السلام علیکم دوستو، میں ہاں تیمور اور تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل غریب بندہ 01۔ دوستو، اڄ دا ݙینہہ میرے واسطے تھوڑا جیہا عجیب ہے۔ سچ ݙساواں تاں اڄ دا کوئی وݙا پلان کائنی ساݙا ویڈیو بݨاوݨ دا، لیکن میں سوچے کہ دل دیاں ڳالھیں کیوں نہ تساں دوستاں نال، تساں بھراواں نال، تساں ویورز نال شیئر کیتیاں ونڄن۔ کہیں کہیں ویلے ایویں تھیندے کہ انسان تھوڑا جیہاں وی پریشان ہووے نا، کوئی خاص وجہ وی نہ ہووے، بس دل بھریا بھریا جیہا لڳے، عجیب عجیب فیلنگ تھیوے، دل بھریا بھریا لڳے۔ اور ہوں وقت کوئی انسان نال ڳالھیں کرے تاں مطلب کہ دل دا بوجھ ہلکا تھی ویندے۔ ول میں سوچے کہ کیوں نہ اپݨے دل دے ڳالھیں تساں لوکاں نال شیئر کیتیاں ونڄن کہ تساں ہی تاں ساݙے ہک ساتھی ہیوے، ویورز ہیوے، دوست ہیوے، ٹھیک ہے۔ انہیں توں بعد چلو، اڄ دا کوئی وݙا سین تاں کائنا ہئی، لیکن کہیں کہیں ویلے چھوٹے چھوٹے لمحے وی ٻہوں زیادہ خاص ہوندن۔ اور اے خاص جیڑھے لمحے ہوندن، اے چند ٹائم واسطے آندے ہوندن۔ سب خود کوں پتہ ہوسی، ٻہوں خاص جیڑھے لمحے ہوندن، چند ٹائم واسطے آندن۔ دوستو، اڄ دا ݙینہہ سادہ سہی، لیکن میرے واسطے تھوڑا جیہا عجیب ہئی، کیونکہ طبیعت ہی تھوڑی جیہی میری ڈاؤن ہئی، تاں اس وجہ توں میں اپݨا ولاگ نہیں بݨا سڳیا اڄ دا۔ تاں میں اس وجہ تے معذرت کریساں کہ اڄ دا جیڑھا ولاگ ہے، کیوں نہ میں اپݨے دوستاں نال میں حال احوال ونڈ گھناں، دوستاں نال ڳالھیں باتیں کر گھناں، دل دے حال احوال ونڈ گھناں، ٹھیک ہے۔ باقی تساں لوگ اپݨے محبت رکھیسو، اپݨا پیار رکھیسو، اور ساݙے واسطے دعا وی ضرور کریسو کہ اساکوں اللہ پاک شفا ݙیوے، توفیق ݙیوے۔ بس میں تاں کوئی ایہو آکھݨ چاہساں کہ تساں نا اساکوں جتنا پیار ݙیسو اور اساݙا اتنا حوصلہ افزائی تھیسی کہ اساݙا دل ہی کریسی کہ اساں اتنا اتنا اچھا اچھا ویڈیو بݨا سڳوں۔ تاں تساں ہݨ اپݨا پیار ضرور ݙیسو اور انشاءاللہ اڳلا جیڑھا ولاگ آسی تاں ٻہوں انٹرسٹنگ آسی۔ میں وعدہ تاں نہیں کر سڳدا، لیکن کوشش ضرور کریساں میں، اڳلا ولاگ ٻہوں انٹرسٹنگ ہوسی۔ باقی ویورز، لو you تھی ڳیا تہاکوں۔ اللہ پاک خوش رکھے، آباد رہو، خوش رہو۔